السلام علیکم۔ او بھائی جان، تیری خاطر ٻیٹھاں تھیا یار۔ اݙوں روٹی تیار ہے، سݙیندے ٻیٹھن اللہ دا بندہ۔ سواری تیݙے کول کائے نہیں؟ چلو آ، میݙے کول سواری ہے پئی، کھڑی ہے تھی سواری۔ چلو 5 منٹ اچ پہنچ یار، جلدی تھی، جلدی تھی، جلدی آ۔ یار 5 منٹ the time ݙتے، آیا ہی نہ، میکوں سمجھ نہیں آندی۔ میں اوندے انتظار اچ ٻیٹھاں تھیا، او سݙیندے ٻیٹھن۔ ݙیکھو یار ول ہݨ پتہ نہیں کیڑھے ویلے آندے، سمجھ نہیں آندی میکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ طبیعت کجھ ٹھیک ہے؟ کھادی کر یار، ڈھا ایک تئیں خیر یار، ہے۔ کھانے دے ہک تاں توں ٻیٹھا اتھاں ہی۔ یا طبیعت بھی ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ خیر، اسیں اڄ تاں بݨے جُڑے ٻیٹھے، کݙے تیاری کیتی توں؟ او یار، دوست دی ہک دی شادی ہے۔ کیا؟ ہک دوست دی شادی ہے۔ اچھا، شادی ہے۔ جی ہاں، تے ہوندی خاطر ٻیٹھاں تھیا، ہک دوست آندا پئے، فون کیتا، اوندے کول سواری کائے نہیں۔ اچھا۔ تے ول میں آکھیا چلو آ یار، میں تیکوں ول رلے چائی ڄلساں، سواری اپݨی کھڑی ہے تھئی۔ یا سواری نے؟ کمال کرے نہیں، چار ویلی گݙی ہے اللہ دا بندہ۔ ݙاڈھی سواری ڳولی ٻیٹھے۔ ہاں۔ مہمان کوں فون نہیں کیتی، بڑے سواری ݙے ڳولی ٻیٹھا۔ اللہ دا بندہ، ہک اچھے دوست دی شادی ہے، جیڑھا میݙا چھوٹے لا دا بھرا ہے، چھوٹا۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، دوست بݨے ہویا ہے۔ جی ہاں، سواری نے پئے، دوستی تاں ایویں ہوسی۔ کمال کریندا پئیں۔ اچھا، ابھی اے ڳالھ کوں چھوڑو پرے۔ میکوں ول اڄ ݙیو سواری، میں آپ ہی ویندا پیاں کم ونڄݨے۔ وت ہک دفعہ تاں سݨ گھدے اللہ دا بندہ، میں شادی تے ونڄݨے، ول اے سواری تیکوں ݙیواں، اڄاں انہیں روٹی کائنی چلائی، میں ویساں تے روٹی چلسی۔ او سائیں، خیر ہے، تساں پیدل پئے ونڄو، چوکھا دور ہے۔ نہ، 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 ایں نہ۔ ایویں نہ کرو، پیدل میں اساں بڑی آس کر تے میں آیا ہاں۔ میں آکھیا ونڄاں گݙی گھن آواں اوندے کولوں۔ نہ یار، مہربانی کر توں، توں کل پیا آویں، میݙی ڳالھ سݨ۔ دوست کوں آکھی ٻیٹھاں، مہربانی کر توں۔ ایویں نہ کر، اساں پندھ کر آئے سے۔ اے کݙاں دا کنویں دھوایا؟ اے دھوتا ہویا ہے۔ میکوں تاں نہیں لڳدا۔ کمال کریں۔ جلے اتھاں روٹی کھاسوں، اتھاں ہی والا، ہیندے اتے بینچ دے اتے اتھاں رکھیسوں جاتے، بس اتھاں ہتھ شتھ صاف کریسوں۔ آ واپسی تے بندہ پاتی شاتی آندے۔ جی ہاں۔ ہݨ ݙیندے وے یا ہݨ تساں مہربانی کرو، تساں کل ہوائے پئے۔ میرا دوست آوݨ والا ہے تے میں اُݙے ہی ونڄݨا ہے۔ مہربانی کرو۔ نہ کرو، نہ کرو، نہ کرو۔ اسی سواری کوں کیسے سٹیندے ہیوے؟ کمال کرے نہیں۔ سواری کوں کیا سٹو؟ او ݙیکھو، آپ کھاوݨ پیوݨ والی سواری ہے۔ مفت دی سواری ڳولی ودے وے۔ تیݙی کلی دا نہیں۔ جی ہاں۔ جو حرام کھاندی ہے، جیویں توں حرام ݙے کاں کھا پی تے حرام پلیا ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، حرام نہ کھادا کر۔ صحت مند تے تہاݙی طرح تھوڑی سے۔ ہوا دی تیلی۔ کمال کریں۔ اے سدھی نیت والے بندے ہیں، تیری کلی کوئی ایری پھیری والے تے نہیں سے۔ ردی پئی، ردی پئی سدھی نیت۔ کمال ہے یار، اللہ۔ ٹھیک ہے یار، ہݨ ݙے نہیں یا میں ونڄاں؟ او توں یار مہربانی کر، توں ونڄ، میکوں نہ پریشان کر۔ میکوں لڳدا ہے تیرے کول ایہا امید ہوسی، کہیں کھاتے دے کائنی۔ توں کل آویں پیا۔ ہاں، برباد تھی میں منگی تاں ہے، پہلی دفعہ منگی ہم چا۔ میکوں ݙاڈھی۔ وݙے آ ڳئے نی سواریاں منگݨ والے۔ میݙی کتنا قیمتی سواری ہے بہن چود، میں جتھے ہی ونڄاں، اڳے وݙیرے ہوندے ہن، او شادیاں تے جݙاں ہی ونڄن، ایہے سواریاں انہیں کول ہوندیاں ہن، ہنیں سواریاں تے پندھ کریندے ہن۔ وݙا آ ڳئے سائیں ہی آلا۔ یار، حالی توݨی نہ آیا، میں سجھ دی انتظار اچ ٻیٹھاں تھیا، اُݙے شادی والے انج کھڑے سݙیندے ہن دوست، تے آیا ہی نہیں حالی توݨی بندہ۔ دوست میݙا آیا ہی نہیں، میں ہݨ کیا کریجے؟ تیاری کر تے میں کپڑے تبدیل کر تے ٻیٹھاں تھیا، ٹائم ویندا پئے، سمجھ نہیں آندی پئی میکوں۔ سݨا وے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٻہو۔ کتھاں رہ ڳئیں یار؟ میں سجھ دی تیری انتظار اچ ٻیٹھاں، تیاری کر تے ٻیٹھاں، اللہ دے بندے۔ اُݙے شادی تے ونڄݨا ہئی۔ میکوں آکھیا تاں ہاوی، میں ڳیا بھولا۔ 30 سال، میری ڳالھ سݨ۔ آیا بھڄا، میں کہ ونڄاں۔ 30 سال پہلے دی میری اوندے نال سنگت ہے، لنگوٹیا دوست ہے میݙا۔ او انتظار اچ کھڑے تھیا، ویسوں تے ول شادی دی روٹی ونڄ چلویسوں اساں۔ او ٻیٹھے تھیا برادری، نکے نکے انہیں دے ٻال ہن، او دھاڑ برنڈ گھتی کھڑے ہن روٹی دے واسطے۔ ہݨ صرف میݙی انتظار دی خاطر۔ ہݨ ول کیا کروں، ݙس؟ ول تہاݙے کول سواری ہے؟ میرے کول تاں کشا کائنی، میں خود ہی ٹر تے آیا ودا۔ اچھا، چلو اپݨی سواری کھڑی ہے تھئی، اے چار ویلی گݙی۔ ہاں۔ اچھا، تے اے جیڑھا ہے، ایں گݙی کوں چیک شیک کرو، اوکے ہے؟ کھڑی تاں اوکے ہے۔ چلو ݙیکھو ہاں، ول ڄلوں ول۔ اے گݙی کوں ݙیکھ بھال کر گھنیندی ہے۔ میں 15 سال اُݙے لا آیاں ٻاہر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چلو آؤ ول۔ ایندے ٹائر ٹیوب سارے ٹھیک ہن؟ جھلی تساں کھڑے وے، پچھدے میݙے کول کھڑے وے۔ اوئے اللہ دے بندیا، میں تے اتھاں کݙہیں کݙہیں آناں، تیکوں پتہ تاں ہوسی۔ ہاں، ٹھیک تاں کھڑی ہے ول، ہݨ اینکوں کیا کروں؟ اٹھی ول۔ چلو، ٻہو، ٻہو، 2 منٹ ڳالھ میݙی سݨو۔ اچھا، ہݨ اتھاں جیڑھا ہے، طریقے نال شادی تے ڄلݨے، اے نہیں کرݨا جو میں تیکوں جیڑھے کم دے لوں، اتھاں تیرے جیڑھا کم وی آکھاں جو بھئی اے کم کرݨے، کیا سݨے وے؟ ٹھیک۔ تساں اوہو کرائے، اگر ٻہݨا ہوسی تاں تساں ہک پاسوں کرسی دے اتے ٻیٹھے رہوائے، او تے میݙی بے عزتی نہ تھی ونڄے۔ واہ واہ۔ ہاں، وݙا میݙا ٻہوں اچھا دوست ہے، بھرا ہے ول، او نہ آکھے جو بھئی اے کینجھا بندہ گھن آئیں نال۔ ٹینشن چوں گھنیں۔ چلو۔ توں جیویں آکھسیں میں اونویں کریساں۔ چلو ٹھیک۔ ہݨ گݙی بالکل ٹھیک ہے، ݙیکھ بھال کر گھدی؟ میݙے ݙیکھݨ نال تاں ٹھیک کھڑی ہے۔ اچھا۔ چلو اٹھو ول، ڄلوں ول۔ آؤ، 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 آؤ۔ اے کیا کرینیں؟ میں نہ ٻہاں۔ ویل تلے جام ہے، خیر ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اڳتے تھی۔ برباد تھیویں، پچھلا ویل ایندا کم نہیں کریندا، ݙیکھ ہاں، گڈیاں مکیاں پن ساریاں۔ او ٹھیک تاں نویں تاں لڳدی پئی ہے۔ کتھوں نویں لڳدی پئی ہے، ݙیکھ ہاں۔ پچھلا ویل کمزور ہے۔ میرے کوں پہلے نہ ݙسیا ہا، ول ایندے کوئی گݙی بݨوا تاں گھنوں ہا۔ ٹھیک کھڑی ہے۔ ہفتہ پہلے میں ݙسے۔ ڄلوں ول۔ ہݨ میں نہ ٻہاں۔ توں ول ہݨی کر، اڳوں گݙی چلا توں۔ تے پچھلا ویل ایندا کمزور ہے، او نہ ہووے ول پھٹاکا نہ مار ونڄے ول۔ برباد تھیویں، میرے کوں تاں تلے آواز ہی آندی ہے، کوئی انجݨ تاں ختم نہیں تھی ڳیا۔ ٹھیک۔ کیا ہے اٹھی؟ او برباد تھیویں شالا، سارا انجݨ آواز ݙیندا کھڑے۔ کتھاں؟ کیوں سارا زیان کروینیں؟ انجݨ تاں جاپانی ہا۔ انجݨ جاپانی ہا، سارا انجݨ ختم تھی ڳئے، برباد تھیویں شالا، ݙیکھ ہاں۔ موبلائل کریندی کھڑی ہے، اندھا ہیں، ݙیکھ ہاں۔ یار، میں مکینک کوں فون کیتا تاں ہم۔ مستری کوں سݙیئی؟ ہاں، آیا پتہ نہیں، کہیں نہیں، آیا کہیں نہیں او۔ اینکوں ݙکھا۔ کیا ݙکھواواں ہݨ؟ اے سارا موبلائل کریندی کھڑی ہے، ݙیکھ، پچھلا ویل ایندا ختم ہے۔ او نہ ہووے کہیں جو پھٹاکا مار ونڄے، ول اساں رستے تے نہ کھڑے رہوں۔ یار، میرے کوں مکینک دی حد آندی ہے۔ مکینک آ ویندے۔ چل اتھائیں ورکشاپ وچ کھڑا، اتھائیں گݙی، جتھاں کھڑی ہئی۔ برباد تھیویں شالا، ݙسیا ہے ہی نہ میکوں۔ میکوں مکینک دی حد آندی ہے یار۔ اے کھڑیاں کھڑیاں جام تھی ڳیا، چلے ہا تاں ہی کنا ہووے ہا۔ ایہو شکر ہے ایکسیڈنٹ نہیں تھیا کہیں جو۔ بچ ڳیو۔ اے اینکوں اپڑو ہاں۔ ایݙو والو، میں ٻدھاں۔ کیا یار، سارے گݙی دا حالات ݙیکھ اے۔ تیکوں میں پہلے آکھیا ایندا نٹ شٹ ایندا سارا کجھ چیک کر گھن۔ او لڳدی تاں ٹھیک ہے، ݙیکھ ہاں، ہݨ خراب کھڑی ہے بھلا؟ کیا ٹھیک ہوئی کمزور کھڑی ہے۔ انجݨ اوندا بالکل ختم تھیا کھڑے، پچھلا ویل ہے کائنا اے اوندا۔ کھڑ کھڑ تے جام تھی ڳئی ہے۔ چلو ہݨ مستری کوں سݙ، مستری کوں۔ کیݙوں سݙ آواں ہݨ، آوݨا تاں ہا ہوں خود۔ آ ویسی مستری، آ ویسی۔ یار عجیب ڳالھ ہے، مستری پتہ نہیں کیݙے ڳیا۔ مستری آوݨ والا ہے، آ ویندے، میں خیر فون کرینا۔ کر ہاں۔ ہاں بھائی صاحب، او یار گݙی نا میں تیݙے کولوں گھن آیا ہم اتھیں ورکشاپ وچ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، اوہ پراݨی گݙی پہلے والی۔ او یار او جام تھی ڳئے، ہک تاں اوندا موبلائل کردا کھڑے۔ نہ نہ، انجݨ تے تیکوں پتہ لڳدا ہوسی، آ تے کھلیسیں ݙیکھسیں تاں۔ جی ہاں، جی ہاں، جلدی آؤ، جلدی پہنچو۔ یار میں شادی تے ونڄݨا، اللہ دے بندے۔ چلو ٹھیک ہے، جلدی آؤ۔ اڄݨ نہیں آئے۔ او یار، آندا پئے مستری، تیں ݙیکھ بھال صحیح طریقے ایندی کراوݨی ہے۔ اوہو، آ ڳئے سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ جناب، کیا حال ہے؟ اوہو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے، ٹھیک ہے۔ اے کی ہے؟ اے شاگرد رکھی پیاں۔ واہ۔ اچھا، اے ایہو کرو ہاں، اے گݙی تے میں ویندا پیاں شادی تے۔ اچھا۔ شادی آئی، بھا ٻالی کھڑے ہن یار، ہک دوست دی شادی ہئی۔ تے فون کریندا کھڑا، اڄ اٹھ ݙیہاڑے پہلے میکوں آکھے شادی تے ٹائم نال آویں، شادی تے ٹائم نال آویں۔ ٹھیک ہے۔ تے میں جیڑھا ہݨ شادی دی تیاری کیتی ہے، تے گݙی میں 7 سال لا آیاں ٻاہر۔ اچھا۔ اڄ گݙی تے ڳیا، میں پہلے چھوہر کوں آکھیا، میں کہیں دی ݙیکھ بھال کر گھنی تے نٹ شٹ، موبلائل شوبلائل سارا کجھ، ایں آکھے بالکل اوکے ہے۔ ہݨ ݙٹھم تلے ݙیکھو، ایندا جیڑھا انجن ہی بالکل ختم تھیا کھڑے، موبلائل کریندی کھڑے، پچھلا ویل ایندا ختم ہے۔ انجن ہی جاپانی پا ݙتا وے اوئے۔ اے ایندے ٹائر وی ݙوہیں ختم ہن، ݙیکھ ہاں۔ ایویں کم کر ݙتا وے، انجن ایندا بالکل ختم ہے۔ اوئے برباد تھیویں، صحیح طرح ݙیکھیں کوں ہݨ۔ ساکوں سائے کم ہوندن، میں ہر پاسے آوݨا ونڄݨا، میݙی ایہا اے ݙیکھ، اکھیں پاڑ تے ݙیکھ، کیویں استاد ݙیہدا کھڑے۔ اے تے نہیں ول، اے ٻیہر ول سال 6 مہینے لڳ ویندے۔ او سئیں، گݙی بݨواوݨا وے یا اوندے ٻگے پووݨا وے؟ ہݨ اوندی ڳالھ سݨو پہلے۔ اے اکھیں پاڑ پاڑ تے ݙکھیندے۔ او یار ول اے تساں رولا رپا اپݨا اتھائیں ونڄ کراہیں، تساں پہلے گݙی ساکوں سیٹ کر ݙیو، تھیندی ہے نہیں تھیندی۔ اے گݙی تیݙی دا مسئلہ خاص تھیا کھڑے۔ کیا ہے گݙی کوں؟ اے جاپانی انجن لا ݙتا ہامی۔ تے ہݨ ول کیوں ختم تھی ڳیا؟ نویں ݙو اڳلے پچھلے پا ݙتا ہامی۔ پچھلا ٹائر ہی ختم ہے، ایندا موبلائل ہی کردا کھڑے، ہݨ ول ایندا کیا کرݨے؟ اے جیڑھا گیئر لاوے نا، اے جھٹکا لڳے، او سارا کجھ ہݨ پسٹن کوں جام کر ولائے۔ یار، ایہو شکر ہے ایکسیڈنٹ نہیں تھیا، میں خود دھک میکوں تھوڑا بہتا لڳ ڳئے۔ اچھا۔ جی ہاں، جام تھی ڳئی ہے بالکل گݙی۔ اے جیڑھا توں ڈرائیور رکھی کھڑے، یکدم جیویں گیئر لائے، اچھا۔ او پسٹن جام تھیا ڳئے ایویں۔ چلو ہݨ ول اتھائیں بݨدی ہے، ورکشاپ گھن ویسو، کیویں کریندے وے؟ یار میں ورکشاپ اتھاں تے نہیں بݨدی ہݨ، ورکشاپ ویساں انہاں سارا انجن کھولیساں۔ گݙی میکوں پہلے تساں آکھی ہئی تے گݙی میری کھڑی ہے تھئی، او جیڑھے آکھیا وے اے گݙی ݙیو تے ول میکوں ݙیوائے تے ٻئی گݙی تہاکوں ݙیساں۔ ہاں، او جیو والی تاں۔ ہاں، او کھڑی ہے۔ او گݙی کھڑی ہے۔ اچھا۔ اوکے تھئی کھڑی ہے، وی آئی پی ہے۔ چلو تساں اینکوں پہلے ہیندی کوشش کرائے، ݙیکھ بھال کرائے، ایہا بݨ ونڄے تاں ول اے گݙی ہے پراݨی۔ ہاں۔ اے گݙی بالکل اے لوہا میکوں راس آیا کھڑے۔ اے ول میں رکھ گھنساں۔ ہاں۔ ول تیکوں جیو والی ݙے ݙیساں، چلو وݙی۔ ݙیکھو، پہلے ہیندی کوشش وݙی گݙی تیکوں ݙیساں ہݨ۔ پہلے ہیندی کوشش کرائے، اینکوں ݙیکھ بھال ہیندی کرائے۔ پچھلا ویل شیل سارا کجھ ݙکھائے چا، ایہو کرائے۔ ہک تاں ہوا ہی گھٹ تھئی کھڑی ایندی۔ وے ہݨ تیکوں نویں ݙیساں وا۔ ٹھیک ہو، تساں ڄلو اینکوں ورکشاپ وچ گھن ڄلو، بݨاؤ اینکوں۔ ݙیسو کݙݨ، ݙیسو کݙݨ؟ توں آپ ہی آنا، گھنٹے ݙیڈھ توں بعد او گݙی چیک کائنا سئیں، کائنا۔ تساں اینکوں تسلی نال بݨاؤ، او شادی دی ساکوں دی تیاری بند تھی ڳئی ہے۔ اچھا۔ شادی تے ہݨ اساں نہیں سے ویندے۔ ٹھیک ہے۔ میں فون کر ݙیساں اونکوں، آکھساں تساں روٹی چلو، ہݨ میں نہیں آ سڳدا، میکوں مجبوری بݨ ڳئی ہے۔ ٹھیک ہے سئیں۔ رستے ہی خراب تھی ڳئے، میکوں دھک لڳ ڳئے۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، تے بس ول میں اونکوں آکھ ݙیساں، او اپݨے آپ روٹی چلیسن، تساں گݙی تسلی دی بݨاؤ بس۔ چلو سئیں، ٹھیک ہے۔ تساں ونڄو، گھن ونڄو اینکوں ہݨ ول۔ میں اݙے فون کر ݙینا۔ او سئیں، سدھی پاؤ، سدھی پاؤ۔ تے تاں رلدا ویندے ہڑی نال۔ اٹھی تھئے کھڑے یار۔ یار کھول گݙی، ڄل گھن ڄل۔ گݙی گھن ڄلو یار، گھن ڄلو۔ میکوں لینا دھکا۔ جی استاد کامیاب تھیسی، شاگرد ہی ہوئے تھیسی، اللہ کرے۔ او سئیں، رستے سدھے ولاؤ، اݙدی پھڑدی ویندی ہے۔ فون کر گھناں۔ او ہݨ میݙی انتظار اچ ٻیٹھے ہوندن، میں انہاں کوں آکھاں ول تساں شادی دی روٹی جیڑھا ہے تساں چلاؤ، میں نہیں آ سڳدا۔ گݙی جیڑھے رستے اچ خراب تھی ڳئی ہے، تے پتہ سفر ٻہوں ہے۔ کرو، کرو، کرو۔ ضلع لیہ دے وچ ویندے پئے ہیں، ضلع لیہ اچ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، جہیں بلا ہے۔ السلام علیکم۔ او بھائی صاحب، رستے اچ گݙی خراب تھی ڳئی ہے لالا، میں نہیں پہنچ سڳدا، مہربانی تیݙی یار۔ او یار، ناراضگی والی ڳالھ ہے ہی کائنا۔ نہ، نہ، تساں سواری نہ بھیجو، میں نہیں آ سڳدا۔ دھک بس تھولا بہت میکوں لڳ ڳیا ہے، بس تساں ٹینشن نہ گھنو، میں ول نہیں آ سڳدا، تساں روٹی چلاؤ چا۔ ہاں، مہربانی تیݙی، مہربانی۔ ٹھیک ہے لالا، ٹھیک، مہربانی۔ آ دے۔ میں اونکوں آکھ ݙتم۔ ہاں۔ انہیں آکھیا، چلو ٹھیک ہے، شادی دی او ہݨ روٹی شوٹی چلیندے پئن، ہݨ تساں ایں کرو، گݙی او بݨیسن۔ ہاں۔ تے ہݨ ول جیڑھا ہے گݙی جیڑھی تے وی ہݨ کݙہیں آوݨا ونڄݨا تھیا، ہݨ میݙی ڳالھ سݨو، ہݨ جیڑھا ہے سائیکل موٹر گھننے آئے۔ واہ۔ ٹھیک ہے تاں؟ واہ، کمال کیتی ٻیٹھے، اوہا گھننے آئے۔ ہݨ سائیکل موٹر گھنسوں۔ اڄ کئی دن کا سوہݨے بݨیا ودے وے۔ یار، شادی تے ویندا پیا ہم، تیاری شادی دی کر تے ویندا پیا ہم۔ ہک دوست دی شادی ہئی بڑی۔ تے تیکوں پتہ کیڑھے علاقے اچ ویندے پئے؟ ضلع لیہ دے وچ ویندے پئے، ہاں۔ شادی تے ویندے پئے۔ چلو ٹھیک ہے۔ تہاکوں کوئی کم ہووے، تساں کرو کاروبار۔ ہاں۔ میں وی ول کوئی کم شم کریناں ول ٻیا۔ چلو، ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے، ڄلو ول۔ ہاں، اللہ کریسی نہ بڑسی، ٹھیک ہے۔